L'esclavagisme existe depuis des siècles en territoire mauritanien. Il existe dans toutes les communautés ethniques du pays, dans sa forme féodale et de caste, mais dans sa forme de violence physique et servile, d'assujettissement, de force de travail, il n'existe encore aujourd'hui que dans la société maure, dont les Haratines sont les esclaves historiques et qui sont également la principale force démographique du pays. Beaucoup d'entre elles ont connu les viols. Il y en a eu 1273 recensés en 2014 dans la Mauritanie. 80% des cas violés étaient des femmes haratines. Le taux de divorce le plus élevé se retrouvait également dans cette communauté. Oum El Khaïri fait partie de cette communauté qui subit de plein fouet la discrimination sociale et les séquelles de l'esclavage. Sa condition de femme la condamne doublement. L'abandon par les maris, les violences domestiques, l'esclavage, l'objectification et la double discrimination sont monnaie courante pour les femmes de cette communauté. سولت ميتين هي عقلت عليه وكل الناس ناس راح حرقنا بقعدوني عند المارشن أنا سقيدنا نقدي تم قادي نقدي تحته الشعر تحته منين يكب يحوز عليه وتي بطوني لين ذاك هي تكون معايا رجال التمو ويتكون معايا تريك التمو قد الطفي والتالي مولي يتكون مع الطويفيلات والطويفيلات هي وكبرون معهم ما شفت إلى الراهب إلى فنواك شوط إلى مع من تمهوناتية وتوي بطوني العذاب المتين في العذاب يخبط فوق التعمار وقابضي تي شيرتي يتكيها قدامي ومعدلها مرة من ينصدوكات يقول لي صدي أحرق بيك يقبضي يدفع في المدفع يقول لي شيء معدلها مرة تكيها لين يمل منها قدامي ويخليها ويسوّن يقول لي هذا الشاشة الشيء كونهم منين الصدان هوكاتية يقبلوا ويتكلم لي بكلام صار يقول لي أحرق بي يقول لي اللي اللي كون الترك الشنهم تونا قبل أنا نقول له أنا الباس ما كنت نبس ولا كنت نعرف قاعد باس الملاحب ولا شيء أنا كنت هاي التركة كاملة خرجتها لا قفيطينات وحويلي نعقدوا عليا ونبتطوا حتى وشياكين حتى وأكاتي اللي طفيت صغيرة خليتها مشيت عنها السارحة إلى قناة منين جيت لحقتها ميتة في نقر للسماس ومزنزن عليها الكايس معذبيني واكلين حقي وندور فيهم وطفيت اللي كتلوا السبب اللي كتلوا ما أنا عالمة بشي لين مشيت السارحة عادي بيها رويانة تحت الظهر ونين جيت لحقتها مجت مزنزن عليها الكايس صار الطالب المدانة يبني لي دار عاد اللي كتبت تواقط لي إن مشينا نسدر والله الشي ما قد مات قد السلطة تحكمنا تحبسنا ده هو اللي ندورانا Une volonté proactive qui se révèle également dans le domaine de la revendication civile, comme l'ancienne esclave Aïchana, la première à avoir été libérée par SOS Esclave et qui s'est engagée aujourd'hui aux côtés de SOS Esclave. La résilience accrue de ces femmes permet de garder intactes les chances d'éduquer à l'école leurs enfants. وقفت أنا ومتضايقنا شغلت إرواخي لا شغلت لا حدثوهم أنت يا الشيخة في أنا ذاك اللي تبقيني نعدل لك كاملة تقولي نعدل لك منين نعدلوا نعدلت وما عدلت فرص نعدلوا والله إلا بطون يا غير أنا متوه في راسي أنت يخطأ وينسخك ويوضعك ويقبحك ويوصل من الكلام السوي ما يظل قاعد حتى قاعد يقول لي هون ذوك انا قاعد ما يجاب اخبار يقول لي هون ذاك اللي انا هو ما بين حرب البس ما قطش برتون الموقع لو نعلم شو قطش برتون شوف والله اللي دقيت
والله اللي عدلت العيش، والله اللي بريت، والله اللي حكمت اولادهم، والله اللي رضعتهم. ما قط جبرت منهم شي، ما قط خلصوهم ولا قطعوني السبع مليح. فمن يتوفى حد منهم والله شي ما هو مهم، والله يوم عيد مليح في 400 ساعة والله 500 ولا 600 ما هو شي مهم. ما قط جبرت منهم للحق، ما قط جبرت منهم شي لين صبحوا قاعد يكرهوني ويتضايقوا معي. من يتمشكلنا هون عاد ما بيو تخلي المرأة ما بيو تخلي بوتركتي يعني يدخل علي عنده. قالت عنه ما هو ما سقوله عنه صوف جعنا وبيت تخليه يدخل. قلت لها أنا عنه برا اللي يدخل. تميتين جابوا لي واحد من القرد ولبستهم راكبة. قال يعني دارني كمسارة، قلت له كمسارة دارني له. قبلتها قالوا لي أرواقي حد يرسل لكم كمسارة لا يقيسوا يقسى أنا ما نعرف شتب. مشيت وقعدت يقسى عندي تريكة توام وخليته خليت تريكة وركبت معاه هو وولد الناس. تميت ماشي واخذني من واكشي وتزانين بيه يلين دون بتيلين لين بلاد يقولوا الواد الناقه دون ويله بين وين واكشي وقفوهم. وتلاحقت بيهم المرأة مريمة محمد، تلاحقت بيهم رافدة أولادي الاثنين توام دخلتهم تحت المقاعد. ركبتهم من واكشي ودخلتهم تحت المقاعد. ما معاهم بيبرو لا معاهم لبن لا معاهم بوش من فيها ما معاهم شي يسووشهم. لحقتني لحقوهم فماتي او قلعوهم بعيني شفتهم من اين نترهم من تحت المقهى وتحولونا في ذيك الوقت اللي فيه يقوم بوليس بوي لين حولونا فيه. قيمت ركبت انا وشاويهم شي بيجي ولدهم هم قوم بوليس لهنا شار البلد يقولوا لي بلغ لك تيصله. Habi, ancienne esclave presque aliénée, comme elle le reconnaît elle-même, mise beaucoup sur la chance qu'elle a de fréquenter le centre communautaire de l'AFCF à Arafat pour tenter d'alphabétiser ses enfants. جمعني لين نقول الحراطين لين نقول لا العبيد. ذيك المناسبة أنا تميت معام تميت معام لين عند الحمد لله أتب قدي هذا. البعض كيف البعض قلت لك عنهم كانوا يبطوني به الشراب نشرب يا غير الشراب الصعيب ولو كيف الصعيب يعني قلت لك نظل سارحة ونظل سارحة ونجون بات نصب ونبات نحل بلاك الحيوان. ومنين تلا نصلي مولي يقولوا لي مرة مو معلمين باش نصلي يقولوا لي عن الخادم ما تصلي داير على راسها. لا قلت لك شوف الناس لا تصلي ونحن زانا نتيم ومتوبون وانت من حامر اللي تعدل الناس. انا ما نعرف شي لين عروض ما ندير على راس. قالوا معنا نازله من عند مولانا عن الخادم ما تدير على راسها وعن عورتها اللي من عند ركبتها لصرتها. هذا هو اللي يقولوهم عن الخادم عورتها من عند ركبتها لصرتها وعنها ما تدير على راسها وعنها ما تصوم. والله لا يجنيتكم عم تب زمقع وحدانا معدلينها يا عمومهم بينهم هم. والله لا يجو يتكتوا احنا ما هوب. انا ما نقول شيء انا مالي خايفة. انا حد عندهم هم ما قط زوج جابرته لا منهم هم يعني ما قط زوجت اول خايمه نقبضهم. والله كيف ما قلت لك قبيله ما زلت صغيره ما بتقع في اختقاء نراني لك ما بتفخت امي. اول خايمه نقبضهم الاولى ما تعاطفت معاه والثانيه مولي هذا النمر واحد من التنواجي وهذا النمر الشاري وراد مولي انا عنه قبضني وارتحم عندي هون وبقيت انا قاعده في النمر. هما انا ما قط قراني حتى الحصى قلت لك ما قط حصيت ومنين جيت هون وتيت الروق الحصى هون وكل شيء وكلفت به عادوا يرفعوني شرهم هما انا جاي نحصي قالوا لي دل جايه منها نرجع العربي قال انا مدور يعودوا عندهم تواقط والدي نجبرهم ونعود نحصي. قلت انا الصف هون هي البلديه دار الكتاب قلت لهم عني عربي انا ماني راجع المسؤوليه ما نحصي. قالوا لي منين تقيسي من الدار التجبري مكتوب والديك عندهم دية
متيقنة بي اللي والدتي اللي عقلت عليها ما قطشت عندها كردانديت. كلهم عبد قبل أمولي أنا حازوا عليهم وداروا علي حرفهم وقربوا لذين اللي قطع حصار يشيري ذوك والقاعد إلا تلاقي حصي قاعد كيف صيف اللي نحصي بيه شنب. Une préoccupation pour leur progéniture que l'on retrouve chez la jardinière Zeynep Mintoulam, dont le principal souci demeure la reconnaissance civile et l'émancipation. تو نحن نتعقدنا معاهم يعني كان مبهم شوي هم ما يجونا قاعدين انهم يكون ساكنين انك الحياه عندهم المصريه الصحيه صحيح لكن من طريق من نظرتهم نحن يعرفوا انهم ما كانوا في نشوف هم ناس وسلاء نروح نحاول حالنا معاهم كانهم ينضجوا لان ينضجوا يقولوا رمز الحرطانيات وذاك الماضي كان ينفضوا. Cette situation bien instable résultant des séquelles de son esclavagisme, ne les prive d'aucune volonté proactive de changer cette donne sociale. Que soit par une petite table ou par la culture maraîchère, elles sont de plus en plus nombreuses à chercher un équilibre socio-économique pour elles-mêmes. Président de l'ONG SOS Esclaves, Boubacar Oulmesoud dénonce la violence de la situation de cette frange de la société. Cette structure civile a 30 ans de lutte pour les droits de cette communauté marginalisée. Une lutte qui a porté des fruits sur le plan légal, avec la criminalisation notamment de l'esclavagisme en 2007. Ouais, les femmes, je le dis souvent, sont les principales victimes de l'esclavage traditionnel que nous vivons. Elles sont les productrices d'esclaves, parce qu'une femme esclave, sa descendance est automatiquement esclave, sauf si le maître, dans sa magnanimité, décide d'en affranchir certains. Toujours dit que dans la lutte que nous menons contre l'esclavage, nous avons constaté que la femme est beaucoup plus attachée à la femme. Cette femme-là, souvent, au bout de quelques mois, taraudée par le remords d'avoir laissé derrière elle ses enfants, par exemple, d'avoir laissé sa mère, d'avoir laissé ses tantes. Et ses enfants sont souvent partagés entre les familles des maîtres comme domestiques. Et elle cherche à être aidée pour récupérer ses enfants. Sinon, elle est obligée de revenir chez ses maîtres, se repentir et accepter les conditions dans lesquelles elle vivait. Ce qui n'est pas la démarche des hommes, des garçons. Les garçons, par contre, on les a vus fuir, quand ils fuient, ils s'en vont et ils ne se retournent plus. Que les esclaves veulent bien se libérer, mais ils trouvent rarement une oreille attentive, une oreille qui accepte de les écouter. On se moque d'eux quand ils viennent devant la police ou devant la préfecture ou devant un gendarme. On leur dit, écoutez, allez voir vos parents, réconciliez-vous avec eux, il n'y a pas de problème sur ça. Et moi, pendant que j'étais fonctionnaire, j'ai eu plusieurs personnes qui sont venues me voir. Et je les ai accompagnés. Et je me suis dit, bon, il faut créer une organisation qui s'occupe justement d'aider ceux qui sont en détresse, d'abord. Et c'est ceux qui sont en détresse qui vont permettre de révéler au monde ce problème. C'est des sociétés profondément inégalitaires. Et la femme, pour nous, a été l'instrument essentiel de cette révélation. Parce que le pouvoir, le système, veut tout cacher. Mais les femmes sont là. Elles viennent réclamer la restitution de leurs enfants. Elles viennent réclamer la reconnaissance de leur progéniture. Parce que souvent, elles ont des enfants qui sont nés de leur maître et que leur maître refuse de les reconnaître. Et elles ont tout connu, ces femmes. Et elles ont le courage, malgré tout, de lever la tête. Parce qu'elles ont leur trip. Et elles ont l'amour de leurs enfants qui fait qu'elles ne peuvent pas oublier. Les conditions sociales extrêmement difficiles, dues notamment à des discriminations liées à la peau, l'origine et le genre.
un contexte cependant qui ne crée pas exclusivement des victimes. Parmi ces femmes haratines, de plus en plus comme Aïchana, comme Habi, Oumul Khairi, Wahba ou Zainab, s'affranchissent de ce statut victimaire par leur engagement ou leur travail et se projettent avec optimisme vers le futur. ومنين اللي يسمع لي من أولادي ومن أمناتي تمي ناظر وقضية العبودية خاصة أمي سمعت ما نوفى قاع منه لما يبقي حد ما كل شيء طاهر وكل قال لي نوفى منه ما نوفى منه ما زلت حية ما نوفى من قضية العبودية بيلي أنا ما مهم عندي إلا تحررت أنا وقعدت وأولادي أنا ذوق الناس حريتهم من حريتي أنا من دون ما ينافع ولا مهمة ولا حد فيه بيا اللي نقدر عارف نتحرر ونقعد ودي الخيمة اللي حدايا فيها وحدين متعذبين ليش نفايتو ودروك فيهم وحدين متعذبين فيهم قضية العبودية ليش نفايتو يقال يعني نختار عن نتحرر ويتحرر ذاك ويتحرر ذاك ويتحرر ذاك وهذا لا يتحرر ملي الليلة وحال في قضية العبودية سمعتي هي قضية العبودية هون نور على علم موريتان غير قال عنا ما يخارق ولا من هول عليه هي ما يحد هي موجود معرم بيلي أنا عشت ندور نقول عن خارج بيلي أنا عشت أنا من ديت نفسي عشت العبودية ما أعرف لا يعلمها لي حد يسوون ولا يقول هاي توف نضع لي نعاون الناس بعد ما فاتوا جبروا حريتنا ومنين مولي ونعرف عنهم مولي ما فاتوا جبروها حتى وما قاع الحقوقيين اللي ناضلوا قاع ما فاتوا جبروا حريتنا أنا قاعد قد ما ناضل عن العبيد المملوك يا قرن ناضل عن الحقوقيين اللي يوقفوا معاي ويساعدوني ومظلمة وكم مديرة في لحظة وعينهم يطالبوا بني قار العبيد ومريتان ما يجابر الحق أنا يجابر خير فيها تقيس ذوق الدول المربط إن قاعد تعود عايشة ومريتان الحقوق ومريتان ما يجابر ولا ولا معروف بيهم ودي ما معترف لا نمشي وعد الصيغ تشار دي 11 طرح هذه يطول اعمار من مرقين هذه يجيبها هوناتيها ونصب هوناتيها والله لا قصرت القدحة والله لا باليت ونجي ونرد راسي التمر هكذا حرف راسي ما اقول لي تي قومي حرق بي وكذا مقبول لي ستيشن ولا لاني ما مخبوط نبقي انا تي تي على الخاتي ممكن تي السمس طالع وشاشرتي شوية قرا ونراعي فيهم ما هم قلع مني ولا يبتط ولا هم ولا هم معدلين معدلين كيل قنم كيل اعتاري سمع المعيس وتهزهم الله الخير بطول أعمارهم